السلام علیکم بیٹا. وعلیکم السلام. کیا نام ہے بیٹا آپ کا؟ میرا ایجان نام ہے. اور یہ کیا کر رہے ہو؟ یہ ہم جہاز بنا رہے ہیں. جہاز کس چیز سے؟ لکڑی سے. لکڑی سے، شاباش، ویری گڈ. آج ہمارا پہلا دن. اچھا اچھا. تیار شوم د خیر الگ لگا ها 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 او استاد سنوم دے اجاب تا خو مخکم ویلو کنا استاد لکا زما جاوید ها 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 جس ما شاء الله تیار کوم لگدا سے کئی لگدا سے کا لگا شاباش ویری گڈ دا اور ای دام ډیر مزیدار جز لرګینه جوړ کو دا زما کارپټ کارپټران شاگردان دي السلام علیکم. وعلیکم السلام. څنګه چلو بچی جهاز مو تیار کو او داس کو رنگ ور کوي ها ها اوس رنگ دے پینٹ ماشاءالله ګډ Good, shabba, good.